السلام عليكم. اليوم غادي نحضروا الخبز بالنخاله. Bonjour, aujourd'hui nous allons vous présenter le pain au son. غادي نحتاجوا في الماتيريال الفيلم اليمونتير. Pour le matériel, nous avons besoin de film alimentaire. واحد الفوي. Un fouet. واحد ميزان الحراره. Un thermomètre. مقص. Un ciseau. واحد لا كورن. Une corne. وملعقه ديال البلاستيك. Et une spatule. وبالنسبه للمقادير اللي غادي نخدموا بها ان شاء الله خاصنا 425 غرام ديال الماء 425 غرام دو 500 غرام ديال الدقيق اللي هو الفورس 500 غرام دو فارين بلانش معلقه صغيره ديال العسل بيتيت كويير دو ميل 15 غرام تاع البودر دولي 15 غرام دو بودر دولي اللي هو الحليب غبره كي لو لي ان بودر خاصنا الخميره معجونه 12 غرام ونص 12 غرام اي دمي دو لوفور بلانجير خاصنا 11 غرام تاع الملحه 11 غرام دو سيل و 100 غرام ديال النخاله رقيقه اي 100 غرام دو سون فان بالنسبه للناس اللي في الدول العربيه راه موجود عندنا الحمد لله وبالنسبه للناس اللي عايشين في الدول الاوروبيه راه موجود في لي غران سيرفاس في لا زون بيو Pour les personnes qui sont dans les pays européens, vous pouvez les trouver dans les grandes surfaces, dans les zones bio. On commence toujours avec l'eau. On met la farine après. La levure. العسل لو ميل نحركهم واحد شويه و لي ميلونج ان بو كنديروا العسل ديما مع الخميره ولا شويه السكر باسكو الخميره كتو العسل السكريات كتعاونها باش دير لا فيرمونطاسيون اون ميلونج توجور لو ميل افيك لو سوكر او لا لوفور pour que dès qu'on va la laisser reposer, ça soit comme ça, ça donne de l'efficacité. Pour la fermentation. Pendant la fermentation. Maintenant, l'agin d'un gig. On met la farine. Le chlib. Le lait en poudre. Nkhala. Le son. الملحه نبعدوها لو سيل اي اون لي لوان دي زانغريديون نو على الخميره كون ديما بعيد على الخميره دابا نديرو على السرعه واحد فا لا ميتر سور لا بروميير فيتيس ما بين جوج دقائق حتى ربعه دقائق الا تجمعات العجينه في جوج دقائق ندوزو ديريكت للدوزيام فيتيس الا شفنا العجينه ما تجمعاتش مزيان نخليوها 4 دقائق في السرعه الاولى عاد ندوزو للسرعه الثانيه pour la première vitesse si la pâte elle se range on la met 2 minutes mais si on voit que la pâte elle n'est pas rangée après 2 minutes on la laisse jusqu'à 4 minutes هذا الخبز تاع النخاله راه مزيان مزيان الناس اللي عندهم الامراض تاع المعده وغني بالفيبر بالالياف لو بان سون il est très bien pour les personnes qui ont une maladie pour l'estomac وعامر بالفيبر et il est rempli de fibres هاد المعلقه تاع البلاستيك كتعاوننا دائما باش نساعدوا الروبو باش يجمع العجينه بسرعه On aide la pâte avec la spatule, comme ça la pâte elle se colle pas dans les côtés du saladier. Avec cette pâte, on peut faire un grand pain. نقدروا نديروا منهم خبيزات صغار للوليدات الصغار. On peut faire des petits pains pour les petits enfants. لا في الغوتي ولا في البيتي ديجوني. Pour le petit déjeuner ou pour le goûter. دابا كنلاحظ بان العجينه تجمعات عندي مزيان غندوز للسرعه الثانيه.
Là, j'ai vu que la pâte est rangée. Maintenant, on passe à la deuxième vitesse. مرة نراقبوا الساعة ديالنا. De temps en temps, on regarde le temps. السرعة الثانية 8 ديال الدقائق. La deuxième vitesse, 8 minutes. هاد العجين اللي كنصاوبو في الدار ما كيطلبش وقت كثير، لانه عندنا كاع بالكثير 12 دقيقة، يعني قسمين. Pour faire la pâte, ça ne prendra pas beaucoup de temps, ça ne prendra que 12 minutes. يعني حتى الناس اللي ما عندهمش الوقت ساهل باش يديرو. Donc pour les personnes qui n'ont pas le temps, c'est facile pour eux. ان شاء الله في الحلقات الجاية غنديرو بزاف تاع الانواع تاع الخبز. Et prochainement, nous ferons dans les prochaines vidéos plusieurs types de pain. Mais et ce qui est bien pour la santé. Et on va essayer de faire d'autres types de pain. Parce que la maïda ديالنا تغير شويه ما يبقاش ديما هذاك الخبز اللي داير داير داير. Comme ça, on ne restera pas sur des pains dans la forme ronde. On dirait qu'il y a des kilos, mais c'est la vie qui est en train de se faire. Et les gens qui sont en train de se faire, ils ont des kilos de zouilin qui ont un appétit pour se faire. Comme ça, au moins, on donnera l'appétit. Normalement, le خبز qui est en train de se faire, c'est un خبز. يعني الناس الاولين كانوا كيديروا تبارك الله وكانت معاه الصحه لانه غني بالالياف. هاد لي سون غنيين بالالياف وغنيين بزاف تاع لي مينيرو. Ce pain a été fait il y a très longtemps pour les personnes comme ça ils ont de la force et l'énergie. لحقاش الخبز كيتكون من ربعات الاشياء، كيتكون من السكريات ومن البروتينات ومن الالياف ومن المعادن. دونك لما كنحيدو منه النخاله ما بقات فيه حتى شي حاجه. Le pain a plusieurs fonctions, donc si on enlève le son, il n'y a plus aucune fonction. وهاد الاشياء اللي مهمه كتواجد في النخاله اللي هي الالياف والمعادن لي فيبر اي لي مينيرو. Ils sont très importants pour la santé. لانهم مهمين للصحه. كيعطيو الطاقه، يعني الا فطرتي بوحده الصباح كتعطيك واحد الانيرجي مزيانه. وكتعاون حتى المعدة ديالك ما كتبقاش تضرك مزيان. Donc si on mange ça au petit déjeuner le matin, on n'aura plus faim pendant toute la journée. ما نساوش التوقيت ديالنا. Et on n'oublie pas le temps. بقات لنا 3 دقائق ان شاء الله. Il nous reste encore 3 minutes. الخبز ديالنا غيكون موجود. Et le pain va être prêt. من بعد ما غيحضر العجين يكون موجود. Dès que le pain sera prêt, غنخليوه يتسارح واحد لا تمبيراتور امبيونت اللي هي الحراره تاع الدار. اغلبيه الحراره تاع البيت ولا تاع الدار كتكون ما بين 18 و 22. On va le laisser reposer dans une température ambiante qui est entre 20 et 25 degrés. Non, 18 et 22. 18 et 22. Entre 18 et 22 degrés. Les mots de séance. Pendant une heure et demie. من بعد ساعة ونص كيحضر الخبز عادة كنديرو حنا على الأشكال اللي بغينا، يعني خبيزات صغار كبار دي بتي ميني باغيت لا باغيت كيما عجبكم. Et après une heure et demie, on pourra faire les formes qu'on veut pour le pain. لما كنديرو لي فورم ديك الساعة كنخليوه يخمر لما بين ساعة ونص حتى لساعتين.
Dès qu'on fait les formes, on le laissera encore reposer entre 1h30 et 2h. والدرجة اللي كنطيبوا عليها الخبز 240 درجة. La température du pain est de 24 degrés. يعني لا كويسون ديالو الطياب ديال الفران يكون على 240 درجة. Et la température de four est de 240 degrés. إلا درنا مخبزات صغار كيمشيو يعني كيمشيو حتى 15 دقيقة. Pour les petits, si on les fait sur petite forme, ça ira jusqu'à 15 minutes de cuisson. ولا درنا دي فورم كبار يعني 400 غرام 500 غرام في الخبزه ولا بحال هكا si on fait des grandes formes d'environ 40 et 50 grammes 400 et 500 grammes كنديروا لهم ما بين 30 حتى 40 مينوت on va les laisser cuire pendant entre 30 et 40 minutes يعني ما تنساوش هاد النقط مهمه كل ما كان لو بوا قليل كتكون المده ديال الطياب قليله Il ne faut pas oublier ces détails très importants. Plus la quantité est petite, voilà. Plus le temps de cuisson diminue. Voilà. Plus la quantité est grande, plus le temps de cuisson augmente. Impeccable. Voilà, notre pâte à pain est prête. دابا غنحتاجو لاكورن ديالنا maintenant on va utiliser la corne ونرشوها بشويه ديال النخاله اي اون لا فارين افيك دو سون نرشوها بشويه النخاله اللي هي رقيقه مزيان يعني مطحونه مزيان اي اون فالا فارين افيك دو سون فان اللي ما عندوش النخاله يقدر ما بقاتليش النخاله يقدر يرش بالدقيق بيض ما كاين حتى مشكل سولي كي نا با دو سون بو لا فارين افيك دو لا فارين وما نساوش فين غنحطوا لها يعني لا سالاديير حتى يرشوها شويه اي اون اوبلي با دو فاريني لو سالاديير نحاولوا ندوروها بحال شي كره يعني اون بول اي اون ايساي دو لي كولي لون سور لوتر نهزو بحال هاك وندورو مزيان دو سيت فاسون كوم سيل لا ومن بعد نقلبوها اي ابخي اون لا روتور نديرو لها الفيلم باش ما يخليش البرد يدخل ليها اي اون لا فيلم افيك دو بابي اليمونتير فيلم اليمونتير بور كو لو فرو نو رونتر با نزيدوها واحد الاشياء شي زيف ولا تورشون اي اون لوي اي بور لا كوفرير اون مي ان تورشون ونحطوها في بلاصه سخونه اللي هي من في الصالون ولا في شي بلايصه ولا كوزينه تكون سخونه ما كاين حتى مشكل المهم شي بلايصه فيها الحراره امبيون اي اون لا مي دون ان اندرو اسي شو انتر 18 اي 21 دغري فوالا امبيكابل من بعد غنخليوها ساعه ونص ترتاح اون فالا ليسي روبوزي 1h30 فاش غتخمر غاد نعاود نرجعو باش نوريوكم ان شاء الله الرحمن الرحيم اي ديك لا بوس اورا فيني اون سو روتروف يلا الى اللقاء